السلام عليڪم ناظرين، اوهان ڏسي رهيا آهيو سجاڳ نيوز ون ۽ آئون آهيان وزير انڙ. ڄام صاحب مان خبر شامل ڪيون ٿا گلزار گل منگيء جي ڄام صاحب ۾ وائيٽ ڪالر ڀنگين کي گهر ويٺي پگهاريون مليو وڃن. شهر ۾ صفائي ڪندڙ مسيح برادري جي ماڻهن جون ٻن مهينن کان پگهارون بند. اڄ پنهنجي عيد جي موقعي تي ٻارڙن جي ڪپڙن لاء شهر مان چندو ڪرڻ لڳا. ٽائون ڪميٽي ڄام صاحب جي ملازمن پاران سندن مذهبي تهوار ڪرمس جي موقعي تي پگهارون نه ملڻ خلاف احتجاج ڪيو. تفصيل موجب ڄام صاحب شهر ۾ صفائي ڪندڙ ٽائون ڪميٽي ڄام صاحب جي ڀنگي ملازمن بادل مسيح، دلاور مسيح، يوسف مسيح، عرفان مسيح ۽ ٻين پاران ٽائون ڪميٽي انتظاميا خلاف احتجاج ڪيو. انهن جو چوڻ هو ته ٽائون انتظاميا پاران اسان جي مذهبي تهوار جي موقعي تي پگهارون جاري ناهن ڪيون جنهن جي ڪري اسان فاقه ڪشي واري زندگي گذاري رهيا آهيون ۽ پنهنجو مذهبي تهوار ملهائڻ لاء پڻ پريشان آهيون. هنن چيو ته حڪومت پاران ڪرمس ڏينهن جي موقعي تي اڳواٽ پگهارون جاري ڪرڻ جو حڪم جاري ڪيو ويو هو، جنهن تي ٽائون انتظاميا عمل ناهي ڪيو. احتجاج ڪندڙن ٽائون ڪميٽي ملازمن چيو ته ٻن مهينن کان پگهارون نه ملڻ ڪري فاقا ڪشيء واري زندگي گذاري رهيا آهيون، پئسا نه هجڻ ڪري پنهنجي عيد ڪرمس جي موقعي تي پنهنجي ٻچن لاء ڪجهه به نه وٺي سگهيا آهيون، مجبورن اسان سڄي شهر مان جهولي فنڊ ڪيو آهي. هنن اعليٰ عملدارن کان مطالبو ڪيو ته اسان جون پگهارون جاري ڪرايون وڃن ته جيئن اسين پنهنجو مذهبي تهوار ڪرمس خوشيء سان ملهائي سگهون. سجاڳ نيوز ون ۾ في الحال ايترو ئي وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو سجاڳ نيوز ون.